ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تخاطلتي مربات فنقل اير ميديا كمي تحضرو نرلوم سولوس 23 تحساس جبلكو بقدام يتحشت مربات قريبا لكو نمكتالكم بخبري عدم سناي مكتال كبرات تخاطلتي كدميو تعدال يجلكو وانا وزعباتاتن زيناتاتن مفلامي اقداس متحساسبي ناباخم كغرب ابزو محبراوي من رقبيتات عبيت أجندات كل علون كقلاقلون نكتاتلن نعزبنا لنا نزو قداي إيرتراويان بتأمونا كتكتاتلون تاويقكم كيتاتون دقيمة دقاقيمة متحساسبيه كغربي فتو زو قداي علامون تايو واناتات نايزا أجندا بعلمنيوم دحر قزيه سلزفلت نزو قداي بهداتن بتأمونا مكتتال لعلزخون كالوان زيادة تمراتي خون كمتي مسلابوتات هو خزبس كرنب عراي نكس كيكون نقراتو كبرات تغطاتلتي بتي قداماين ريا قداس زعبامس انفلم قداماي منيستر سودان تمالي اباي توچتا ودب حبرات هاجرات قريبو نهزبن منغستن ايرترا مسغانو كقرب تسميعي ركبالو ابت تمالي زنبره اغاطامي نزي تفلالي حبساتن هاجراتن كمون مرحة هاجرات علم نتا اب سودان تغسيتو زركب زلو كنتات بسلمو منقدن مفتحو تعارتات زكايد زلو مسغانا يقلصلو اب زنبره وانن ساعتنيو سم حزبن منغستن ايرترا بمتواع ناي مسغانا قالات يحليفو زركب زلو كينات سودان كابز فيلم ايرترا نهزبن منغستن سودان عبيت حاجزات انا بركتت تركبلا ابز تفلالي اغاطاميتات كا بريزيدنت نايت هاجر عبد الفتاح البرهان جميركا كساب تعتوت وتهدراوين ازستي ايرترا اتاون كهاجر نهزبن منغستن سودان اب غزي شغرو زي قلموتم خنا ابز تفلالي اغاطاميتات مسكرنتن كهبو تسمع منيروم سوداناوين احواتون ابز تفلالي كبابيتات ناي سودان يقنيلنا ايرترا يقنيلنا كور بريزيدنت سياسا فورك بمبال نهزبن منغستن ايرترا زلو مسغانا بترغاغم وانات كغلطو تسمع منيروم كور بريزيدنت سياسا فوركي كوينات سودان كابز فيلم اتون كومرا هاجر نابورت سودان نايسراح مبصح زكايده جيغنا مرحي بمخان اب دبلوماسي سودان نطب مقيره زخونه صوتاتات ابز زحلفه قنيات امزغيب نيرو از حجي قداماي منيستر سودان نهزبن منغستن ايرترا اغريبو زركب زلو مسغانا مرأيا نايتي حزب المنغستن ايرترا لحزب السودان زغبرلو زلو حاليتون استواطون كويني زركب سودان كساب ترغاغا حاجز ايرترا زينة صفن قصالن مخانو كور بريزيدنت سياس افوركي ابز تفلالي اوانات كغلص صنحنالون لحزب المنغستن سودان مولو سلام نمنيلو. Beyond the membership of the Security Council, I would like to pay tribute to Qatar, Turkey, Eritrea, Djibouti, Angola, Kuwait, كبرات تغطاتلتي نابتي كلاي نوريا قداس زعبامس انسجر سرعات بالصقنا صباح 24 تحساس بتوم راس دودو قلدو زبهالو اب كل العفار زنتفو عفار كيح بحردو دن كاليان من الزبل حموم من قسقاسات زكايدو اب شاراتون هوتيل اديس ابا ساعات 10 قدم قطري حدا مدب سريعو يركبالو اب مدبكا ازو صلولن عبودون من قسقاس ناب كومشن سبعو مسلات حبرت افريكا صاوعيتات كقرب اب ايرترا زركب زلو عفارن كاب ايرترا تمازابيلوم اوشي ايثيوبيا زركب زلو كبيد هوت النابران يحلفوا سلازلو منغستي ايرترا نزو قداي زملكت ملاش كب سوسا معلتات عدل كوهابو ابدو سوسا معلتات كا منغستي ايرترا وي صحف وي باكل نزو قداي زملكت قبر ملسنا خبيو እዚ መደብ ተዳልዩ ዝርከብ ዘሎ ኣብዚ መደብ ዝተፈላልዩ ዲፕሎማስኛታት ክሳተፉ ምዃኖምን ኣብዚ ሓበሬታ ተገሊጹ ይርከባሎ ብድሕሪ ዝጉዳይ በዓል መኔም ዋናታት ናይዚ ኣጀንዳ ዘለው ጽባሕ ክንከታተሎን ክንዕዘቦን ኢና ብልጽግናን መራኸቢታቱን ነዚ ጉዳይ ከም ዓቢ ኣጀንዳን ጉዳይ ንሪኦም ሰፊሕ ሸፈነታት ክህቦ ስለንዕዘብ በዚ ጉዳይ ብዙሕ ኣይንገረም ሱልጣን ረሓይታ زحلف كلتا معلتات نزاب إثيوبيا زقبر زلو من قصغاس سلازي تعذبو
መልእክታቱ ይሕሊፉ ምንባሩ ዝዝከር ኮይኑ እዛ ውሽጢ ኢትዮጵያ ዝግበር ምንቅስቃስ ንዓፋር ቀይሕ ባሕሪ ናይ ኤርትራ ከም ዘይውክልን ዋናታት ናይዚ ኣጀንዳ ካልእ ተልእኾታት ዘለዎም ከም ዝኾነ ብንጹር ቃላት መልእክታቱ ይሕሊፉ ነይሩ። ሚኒስትር ምክልኻል ኢትዮጵያ አይሻ ኣሕመድ ነዚ ፈተነታት ብድሕሪት ኮይኖም ዝደፍኡ ካብ ዘለው ሰበስልጣን ናይ ብልጽግና ሓንቲ ክትከውን ከላ ሕቶ ቀይሕ ባሕሪ ሕቶ ዓፋር ኣምሲልካ ንምቕራብ እዩ። ፈተነታት ዝካየድ ዘሎ ስርዓት ብልጽግና ከምቲ ዝበሃል ብሂል ኣብ ዝተፈላለዩ ሓዊ እጎድ ኣብ ዝማማእካ ትስሕን ዝበሃል ንባሕርን ኣፍ ደገ ባሕርን ሓንሳብ ይፍክር፣ ሓንሳብ ብህዝቢ ዓፋር ይሽቅጥ፣ ሓንሳብካ ብታሪኻዊ ዶ ካልእ ነገራት እናበለዩ ፈተነታት ዘካየድ ዘሎ እዚ ጽባሕ ዝካየድ ፈተነታት ከዓ መርኣያን መቐጸልታን ናይቲ ኮይኑ እዩ ዝርከብ። ኣብ ሓደ እዋን ሚኒስትሪ ምክልኻል ናይ ኢትዮጵያ አይሻ ኣሕመድ ዝተዛረበቶ ቪድዮ ኣገዳሲ ስለ ዝኸውን እቲ ቪድዮ ናባኹም ከብሎ ዋናታት ናይዚ ጉዳይን አጀንዳን በዓል መንዮም ዝያዳ ክበርሃልናዩ በዛች ሀገራችን ክፍል ስቲል ወደዚህ ምክንያቱም ለባህር በር ቅርብ መሆኑ ለቀይ ባህር ቅርብ መሆኑ እንግዲህ 1300 ኪሎ ሜትር የቀይ ባህርን ኮስት በተንንም ብለው ቢሆን አፋሮች ይኖሩበታል። በኤርትራ ያለውንም በጅቡቲ ያለውንም እስከ ፖርት ሱዳንም ይኖራሉ አፋሮች። እንደዛ ተበትነው ግን የኢትዮጵያ ኬዝን ኢትዮጵያዊ ነኝ ካልክ በቂ ነው። ከፖርት ሱዳን እስከ ድራስ ዱሜራ ባለው የአፋር ማህበረሰብ ውስጥ ኢትዮጵያዊነት ያለውን ክብር ያለው ነገር የለም። ስለዚህ የድንበር ጠባቂነቱ ምን ያህል ጠንካራ እንደሆነ አሁንም ኢትዮጵያዊነት ትልቅ ክብር የሚሰጠው ጉዳይ ነው። በዛ አካባቢ የባንዲራው ኬዝ እንዳለ ሆኖ ማለት ነው። ይሄ የተባለው ዝም ብሎ አይደለም። ግመል በጣም ለትግልና ለጠቅላላ አጠቃላይ ጉዳዮች የሚጠቀሙበት መሳሪያ የሚያዘዋውሩበት ምግብ የሚያዘዋውሩበት ራሳቸው ትራንስፖርት የሚሆኑበትም ስለሆነ ሁሉ ጊዜ እሱን ምልክት አድርገውለት በግመሎቹ ላይ የሚደረጉት ምልክቶች እንዳለ ሆነው ባንዲራው ግን የሁሉ የሀገራችንን እንትን ለመግለጽ የሚጠቀሙበት ስለሆነ ነው። በጣም እንኳንኛ ሰዎች እንስሶችም ለማለት ነው እንግዲህ እንስሳም የኛም ባንዲራ ሪኮግናይዝ ማድረግ መቻሉን በትንሹ ጎጆአቸው ላይ አይታችሁ ከሆነ እንግዲህ የአፋር መኖሪያ ቤት ትንሽ የጎጆ ናት። አይታችሁ ከሆነ ያው ሞቢሊቲውም ስላለ ግዙፍ ነገር ማረጉ ስለሚከብድ እናም ከሙቀቱ ጋራም ተያይዞ የሚሰራ ቤት ነው። ከዚህ ቀደም አሁን በጣም ሀብታም የሆኑት አረቦችም ሲጠቀሙበት የነበረ የቤት ስታይል ነው። እሱ ላይ እንኳን ያቺ ባንዲራ ትቀመጣለች ፊት ለፊት ማለት ነው። ይሄ እንግዲህ ለሀገራቸው ያላቸውን ፍቅር የሚያሳዩበት ነው ብዬ ነው የማስበው። አሁን በቅርቡ ባለው ሁኔታ እንግዲህ በአገር ውስጥ በተፈጠረ ችግር ግን እንዴት ነው የፈለገ ቢሆን ወገኑን አይመታም አይጎዳም የሚል እምነት አላቸውና እስካሁን በነበረው ሁኔታ አሁን የተፈጠረው ችግር በዛ አካባቢ መምጣቱ ያለውን ክብርና ያለውን እንትን ለመግለጽ የተጠቀሙበት ያላቸው ብዙ ነገሮች አሉ። ከምን ጊዜውም በላይ የፈለገ ጠብ ቢኖር ያገር ጉዳይ በሚኖርበት ጊዜ ሁሉም ኢትዮጵያዊ እንደሚያደርገው ሁሉ እዛም አካባቢ የፈለገ ልዩነት ቢኖር አይደለም ኢትዮጵያ ውስጥ ያለው አፋር ሁሉም በዙሪያችን ያሉ ጅቡቲም ይሁን ኤርትራ ያሉ አፋሮች ኢትዮጵያ ላይ የሚደርሰው ጉዳት ወይም ችግር እያንገበገባቸው የሚኖሩ ናቸውና አሁንም አለንላችሁ እንመጣለን እናግዛለን ኢትዮጵያ ስትኖር ነው እኛ የምንኖረው። እንግዲህ ግብጾች የኡመል አረብ ነው የሚባሉት የአረቦች እናት ነው የምትባለው ግብጽ። እኛ ደግሞ የህዝቦች እናት ነን ብለን ነው የምናምነው እኛ ስለዚህ የህዝቦች እናት ማለት የዓለም ፍጡራን የሰው ፍጡር የሆነ ሁሉ እናት የሆነች ሀገር ስለሆነችም ጭምር እኛ ደግሞ ያ የሰው ልጆች መገለጫው የሆነውን ፎሲልም የተገኘው በእኛም አካባቢ ስለሆነ አፋሮች ቀደምት ኢትዮጵያውያንን ብለው ያስባሉ። ስለዚህ ስለ ኢትዮጵያ ከኔ በላይ የለም እኔ ኢትዮጵያዊነት ጥግ ነኝ ብለው ነው የሚያስቡት ማለት ነው። በደርግ ጊዜ እንግዲህ ያሁኑ የዚህ ሀገር ችግር ፈጣሪ ቡድን በሚታገልበት ጊዜ በአፋር አካባቢ ሱልጣን አሊ ሚራህ የደርግን መንግስት ተቃውመው በስደት ላይ ያሉ አንደኛው የነሱ ሰው መጥቶ እንግዲህ ያው እነሱ ሰምታችኋል አንዳንድ ኮሜዲዎችም አሉ
ህዝባችሁ አንድ ቋንቋ ነው የሚናገረው እምነቱም አንድ ነው የኑሮ ዘይቤ የትኛውም ቦታ ቢሆን ኑሮውም በአንድ አይነት ነው የቀይ ባህርም ባለቤት ናችሁ ስለዚህ አገር ሆናችሁ እኮ መገንጠል ትችላላችሁ ምክንያቱም የኢትዮጵያ ድክመት ነው ለነሱ እንትኑን የሚሰጣቸው ብሎ ሊያናግራቸው ሲሞክር እንግዲህ እኔ የደርግን መንግስት አልደግፍም ከደርግ ጋር መስራት አልችልም የደርግን መንግስት ለመጣል የሚደረገውን ትግል ልደግፍ እችላለሁ ምክንያቱም ተበዳይ ነኝ ብዬ ነው ማስበው ግን ከትልቁ ቤቴ ወጥቼ ወደ ትንሽ ቤት አልገባም ብለው መለሱላቸው ይባላልና ይህች ሀገር ከኔ የሚቀርባት በፍጹም ትችለት የምወጣው ሰው የለም ብለው ያምኑ ነበር እንግዲህ ሱልጣን አሊ ሚራህ በብዙ የአፋር ታሪክና የአፋር እንትን ውስጥ ያሉ ትልቅ መንፈሳዊም ፖለቲካዊም አባት ናቸው በነገራችን ላይ በአንዳንድ ሰዎች እንደሚነገረው መንፈሳዊ አባት ብቻ አልነበሩም ፖለቲካሊም በጣም እንትን ነበሩና እንግዲህ ለሳቸው ትንሿ ቤት የቀይ ባህሯ ባለቤት ኤርትራና ጅቡቲ ያሉትን አፋሮች የምታገናኘዋ ትልቋ ብለው እነሱ የፈጠሯት አፋር ነች ለሳቸው ትልቋ ቤት ግን ኢትዮጵያችን ናት ስለዚህ ኢትዮጵያ ከኔ ውጭ ሰው የላትም ብለው ትግሉን የነሱን አቋም አልደገፉም አይደለም ለኔ ለናንተም አይበጅም ልጄ ለናንተም አይጠቅማችሁም ስለዚህ ለኛ ኢትዮጵያውያን የሚያምርብን አብረን ስንሆን ባንድ ላይ ስንቆም ነው እስካሁንም ጥንታዊት ሀገር ሆነን እንደዚህ ጠንካራ ቆመና ኖሮን ያለነው ስለተባበርና አንድነታችንን ጠብቀን ስለኖርን ነውና እናንተም ስለማይበጃችሁ ብትተውት ብለውን እኛም ትተነው አጠቃላይ ኢትዮጵያን ማሰብ ጀመርን ያሉት ሰውየው ማለት ነው እንግዲህ በኋላ በጓደኞቻቸው ተቀባይነት ያገኙ አይመስለኝም ግን كبرات تغطاتلتي إزي فيديو كما أستاذ حال عمد زتزرق حينيرو إذا منيستر مكلخال نايسرعات بالتقنا حانت كابتوم بهزب عفار كتشيكت أبكر مقنبار تسريعة تركب زلا إذا كم دعينة فتنتات أبزي تفلا لإيوانات أبلع لهزب المنجستن إيرترا تفتينو أبايتاقن كسر حيكالن إيقاد كمون حبرة أفريكا نزقو دايز ملكت آلكايتيوم طولولو قبلون تتعزبنا بوزوح عين قرم مخنياتو أبتلوا سرعات بالتقنان عشل مرعنا يتهاجر أبي حمد ملؤ بومل وديقوم سلاج ركبو أبزت واحد كعدي زبها الجلو كم زعينة مدوات جن أو زساتفو دبلوماسياتن كمون أمباسادرات هاجرات بعلمن كخونيوم بتمونا كنكتاتولون كنعزبونينا مقنياتو دمنياتات تلاتنا بعلمن قانون مللاي لعلي زخونا كالوان أقداسي سلاج خوان كبرات تغطاتلتي نابتات ساين ريا قداس زعبا مس نسجر أمونغ حزب إيرتران كلل تقراين تفت إرز ركب زلوت عمرون ركباتن نسرعات بالتقنا مرزن كوينون حاد كابتي كسعرون كقوتون كبودهون أتأجي موز ركب زلو عبيتي قداتيو سبسلطان سرعات بالتقنا واتهادروين أزوستو أبزتف لالي أقاتاميتات أمونغ حزب إيرتران كلل تقراين تفت إرز ركب زلوت عمرون ركباتن زي كونن حاد غنياني بموبال مغلطيتات كهبو نكتاتلن نعزبلينا زمشمشن زتقفشن جنرال سامورايانوس تمالي أب أديس أبا أب حدا مدرخ ترخيبو أب مونغو شعبيان حواعتن أمونغ إيرتران كلل تقراين تفتيرو زركب زلو تقومدون ركباتن نتقراين نهزب تقراين نيتيبيا حدقاتات هيبزح شعبيا نهزب تقراين نحواعتن نسماكلاي منكسي تيبيا كراحاقن كنتسألنيو شعبيا زي تبابع زلو سلازي إزم الشعبيا زقبر زلو تقومدو بزي كرمكونت دو كبلالو كبليو سامورايانوس كزارب تسمعو زركب زلو تقومدو نسب سلطان سرعات بالتقنان كمزيوم عينت زتقفوشن زمشمشون واتهادروين أزستي مرزن كوينوم أبزي ترخولو أقاتاميتات تقومدو موبال أبزي حميم زركب زلو سامورايانوس كدامي سرعات بالتقنا بمخان أبلعل تقارون حزب تقراين شاف زفتسمه حادة كافتوم حفرت زي بلوم تقاري وحجقا حالاي حزب تقراي نممثال أب مونغ إيرتران كلل تقراين تفت إرز ركب زلو تقومدون ركباتن بوهوتوس دو كبرالو كبل حفر كيبلك الزارب نسمع لنا تقومدو بزخونا يكون منقدن مخنياتاتن دو كبل زخلا يكونن تقومدو أبايتا كتعلنتو حيال بزخونا نهارن ملكعن ناتي سلاسليو زركب زلو تقومدو كمايلات قتل
كبرات تقاتلتي نابتراب عينا موداتا نريو أقداس زعبامس نسجر بريزيدنت أمريكا دونالد ترامب أبوليسي قدايات وطايو عبيت مكيارات كقبر مخانو أبزت فلالي وانات كقلج دحر مسناح لعلى حمسا زقونو أمباسادراتن وكيلاتن نايحورات منقسات أمريكا نابتا هاجر نخمتو تاويتا تغريبو يركبالو إذا بريزيدنت أمريكا دونالد ترامب أغريبو يركب جلو تاويتات أب تاريخ تهاجر حدش كبرو وسن كوينو تمزجيبو يركبالو بريزيدنت أمريكا دونالد ترامب كاب 13 هاجرات أفريكان كاب كالوت كفالات عالمنيو أمباسادراتو توعيو زركب جلو هاجرات أفريكا بزغوداي تتالين زركبا جلوها ويكا أمباسادرات وكيلاتن ناي حورات منقسات أمريكا تعويتا تغير لهم زركب جلو ناي بروندي كاميرون كيب فيردي غابون ايفري كوست مدغاسكار ماوريشيوس نيجر نيجيريا رواندا سنغال ሶማልን ዩጋንዳን ኮናን ከለዋ ገለገለ ከምባዓል ፊጂ ላኦስ ማርሻል አይስላንድ ፓፓው ኒው ጊኒ ፊሊፒንስ ቪየትናም ኮሙን አብ ኤሽያ ፓሲፊክ አርሜኒያ ሞንቴኔግሮ ኖርዝ ማቄዶኒያ ስሎቫኪያ አብ ኤውሮፓ አልጄሪያን ግብፅን አብ ማዕከላዊ ምብራቅ ገለገለ ካብቲ ፕሬዝዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ናብታ ሀገር ንኽመቶ ጻውዒታት አቅሪብሎም ዝርከብ ዘሎ አምባሳደራትን ወከልቲ ሃገራትን ኮይኖም እዮም ዝርከቦ ፕሬዝዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ፖሊሲ ጉዳያት ወጻኢ ናይቲ ሃገር ወሲድዎ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ዓበይቲ ውሳነታት ኣብ ታሪኽ ሃገር ፍሉይ ኣጋጣሚታትን ተርኢታትን ከም ዝኾነዮም ምዝ ጉዳይ ቀርበት ዘለዎም ወገናት ትንታነታትን መግለፂታትን እናውጡ ዝርከብ ዘለው ፕሬዝዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ድሕሪ ናብ ስልጣን ምምፅኡ ምስ ዝተፈላለዩ ሃገራት ዝገብሮ ምትሕብባር ንክልቲአን ሃገራትን ህዝብታትን ዘረብሕ እምበር ከምቲ ኣቐዲማ ኣሜሪካ ትገብሮ ዝነበረት ናይ ዩኤስኤድ ሓገዛትን ናይ ካልእ ነገራትን ደው ኣቢልዎ እዩ ዝርከብ ዘሎ እዘን ሕጂ ልዕሊ 50 ሃገራት ኣምባሳደራትን ወኪላትን ናይ መንግስቲ ኣሜሪካ ጻውዒታት ተገይሩሎም ዝርከብ ዘሎ በዚ ተገይሩ ዝርከብ ዘሎ ውሳነታት ሕጉሳት ከም ዘይኮና ድሮም መግለፂታት ክዝርግሓ ንከታተልን ንዕዘብን ኣለና ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ንሎሙ ኣዳለይ ዝነበርኩ እዋናውን ኣገዳስን ዛዕባታት እዚ ክትከታተልዎ ፅናሕኩም እዩ ዝመስል ነይሩ ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅረዮም ፈንቅል ኤሪ ሚድያ